مصنعتنا كمتي كلاتكم حساباتكم كتبونا صنحكم كاب جبر حواريات 4 كاب قطر 21 30 شوعتني كاب 21 كساب 22 زلو حساب بمنباب نابت زقصل كحلفي مالتي مساي كم زلهم ملكتنا جبركم الناس صحافكم نزا سكرين انقساقسوا غويتا يباركم እዚ ክፍሊ እዚ ካብ ዝሓለፈ ሰሙን ዝቀፀለ ክፍሊ እዩ እንታይ ይብለና እቲ ናይ ምጥዓይ ተኣምራት እተገብረሉ ሰብኣይ እድሚኡ ልዕሊ 40 ዓመት ስለ ዝነበረ ኩሎም በቲ ዝኾነ ንኣምላኽ የመስግኑ ነበሩ እሞ ንሳቶሙን ብዛዕባ እቲ ህዝቢ ከመይ ገይሮም ከም ዝቐፅዕዎም ምስዓኑ ኣፈራሪሖም ሓደግዎም ይብለና ዝሓለፈ ሰሙን ከም ዝረኣናዮ እቶም መኳንንቶምን ዓበይቶምን ጸሓፍቶምን ምስሓና ሊቀ ካህናትን ቀያፋት ምስቶም ካልኦት ካብ አሌት ሊቃውንቲ ካህናት ዘበሉ ኩላቶም እቲ ኣብ ልዕሊ ጴጥሮስን ዮሐንስን ክወስድዎ ዝሓሰቡ ወይ ክገብሩ ኢሎም ዝሓሰብዎ ሓሳብ ከተግበርዎ ከምዘይ ከኣሉ ርኢና ነርና በቃ ከቆጽዕዎም እዮም ደልዮም ካል ነገራት ደም ገብሩዎም ደልዮም ነይሮም እቲ ዝሓሰብዎ ነገር ከምዘይ ሰለጦም ርኢና ነርና ነዞም ሰባት እቲ ዝሓሰብዎ ነገር ካብ ምግባር ደው ዘበሎም ነገር እንታይ እንድሕር ኢልና እቲ ብጴጥሮስን ዮሐንስ ተገብረ ተኣምራትን አሜን አሜን ዶ አሉ ክብሉዋ ዘይክእሉ ተኣምራት ብጴጥሮስን ብዮሐንስን ስለዝተገብረ ምንም ክገብሩ አይከኣሉን ክብር ንጎይታ ይኹን እቲ ተኣምራት ይጠጠው አቢልዎም እዞም ሰባት ዋላኳ እቲ ተኣምራት ክግበር ኮሎ ኣብቲ ቦታ እንተ ዘይነበሩ እቲ ተኣምራት ኣብ ህይወት እቲ ሁላቶም ዝፈልጥዎ ሰብኣይ ብምፍጻሙን እቲ ሰብኣይ ምስ ጴጥሮስን ዮሐንስን ደው ኢሉ ብምንባሩን ምንም ክገብሩ ከም ዘይከኣሉ ንርኢ ማለት እዩ ካብ ቁጥሪ 18 ክሳብ 20 ዝሓለፈ ሰሙን ከም ዝረኣናዮ እቶም መኳንንትን ዓበይትን ጸሓፍቲ ሊቀ ካህናትን ንበዓል ጴጥሮስ ብስም ኢየሱስ ንሓደ ክነግሩ ወይ ክምህሩ ከም ዘይብሎም ምስ ኣዘዝዎም ጴጥሮስን ዮሐንስን ነቲ ዝተዋሃቦም ትእዛዝ ከም ዘይቀበልዎ ንሳቶም ነቲ ዝረኣይዎን ሰምዕዎን ካብ ምዝራብ ከም ዘይቁጠቡ ትእዛዝ ኣምላኽ ካብ ትእዛዝ ሰብ ከም ዝበልጽ ንትእዛዝ ኣምላኽ ከም ዝእዘዙ ብተዘዋዋሪ ከም ዝነገሩኦም ርኢና ነርና ሎምን እምበኣር መቐጸልታ ናቱ ኢና ንርኢ ክብሪ ንሽሙ ይኹን አሜን ኣብ ቁጥሪ 21-22 ከምቲ ዘንበብክዎ እምበኣር ውጽኢት ናይ ጴጥሮስን ዮሐንስን ኣብ 19-20 ዝሃቦ ምላሽ ኢና ንርኢ በዓል ጴጥሮስ እስከ በዓልኻትኩም ፍረዱ ንኣምላኽ ዶ ንሰብ ክንእዘዝ ኢሎም ነቲ መልሲ ንዓዓቶም ገዲፎምሎም ርኢና ነርና ዝሓለፈ ሰሙን ንሳቶም ድማ ነቲ ጴጥሮስን ዮሐንስን ዝመለስዎ ምላሽ ምስራአዩ ዝወሰድዎ ስጉምቲ ኢና ሎሚ ንርኢ እቲ ናይ ምጥዓይ ተኣምራት ተገብረሉ ሰብኣይ እድሚኡ ልዕሊ 40 ዓመት ስለ ዝነበረ ኩሎም በቲ ዝኾነ ንኣምላኽ የመስግኑ ነበሩ እሞ ንሳቶሙን ብዛዕባቲ ህዝቢ ከመይ ገይሮም ከም ዝቐጽዎም ምስኣኑ ኣፈራሪሖም ሓደግዎም ይብለና ሓሳባቶም ዝነበረ ከምዚ ኣብ ቁጥሪ 21-22 ነንብቦ ዘለና ክቐጽዕዎም ነይሩ እንተኾነ እቶም ዝበዝሑ በቲ ዝኾነ ተኣምራት ንኣምላኽ የመስግኑ ብምንባሮም ነቲ ህዝቢ ብምፍርሖምን ብጀካ ኣፈራሪሖም ምሕዳግ ምንም ክገብሩ ከም ዘይከኣሉ ንርኢ ስምዑኒ ጽቡቕ ጌርኩም እንታይ ዝብል እቲ ቃል ብደቂቕ እንድሕር ኣንቢብናዮ እንታይ ይብለና እቲ ናይ ምጥዓይ ተኣምራት እተገብረሉ ሰብኣይ እድሚኡ ልዕሊ 40 ዓመት ስለ ዝነበረ ኩሎም በቲ ዝኾነ ንኣምላኽ የመስግኑ ነበሩ እሞ ይብለና ዘመስግኑ ሰባት ብምንባሮም በቲ ዝኾነ ነገር ንኣምላኽ ክብሪ ዝህቡ ሰባት ብዙሓት ብምንባሮም እዮም እዞም ሰባት ብጀካ ኣፈራሪሖም ምሕዳግ ካልእ ምንም ነገር ክገብሩ ዘይከኣሉ ሓደ እቲ ተኣምራት ኣብ ህይወቱ ዝኾነ ሰብ ኣሎ ካልኣይ ድማ እቶም ኣብቲ ሰብቲ ብዝኾነ ተኣምራት
ዘመስግኑ ሰባት ብምንባሮም እዮም ነቲ ዝሓሰብዎ ነቲ ዝመኸርዎ ነገር ከይገበሩ ኣፈራሪሖም ጥራይ ከፋንዎም ዝተገደዱ ቅዱሳን ክብሪ ንጎይታ ይኹን ጴጥሮስን ዮሐንስን ምስተፈትሑ ብቐጥታ ናብ ሰቦም ከይዶም ዝገበርዎ ነገር እንታይ እንድሕር ኢልና እቲ ኣብ ህይወቶም ዝኾነ ነገር እዮም ነቶም ኣሕዋቶም ኣዘንትዮም ሎም ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ጴጥሮስን ዮሐንስን ከብቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝበልክዎ ንጸሎት ኢሎም ምስ ወፂኦም እዚ ኩሉ ኮይኑ ዘሎ እቶም ካልኦት ደቀ መዛሙርት ጴጥሮስን ዮሐንስን ወፂኦም ብዘይ ምምላሶም ከም ዘሻቀሎም ፍሉጥ እዩ ሓቀይዶ ቅዱሳን ኣብ ቁጥሪ 23 እምበኣር ጴጥሮስን ዮሐንስን ብዛዕባቲ ዘጋጠሞም ኩሉ ክነግርዎም ከለዉ ኢና ንርኢ ዘለና ምስተፈትሑ ከዓ ናብ ሰቦም ከይዶም ሊቃውንትን ካህናትን ዓበይትን ዝበልዎም ተዛረብዎም ይብለና እንታይ እዮም እቶም ሊቃውንትን ካህናትን ዓበይትን ኢሎሞም እንድሕር ኢልና ብስም ኢየሱስ ንሓደ እኳ ከይነግሩ ወይስ ከይምህሩ እዮም ኣዚዞም ምእዛዝ ጥራይ ዘይኮነስ ምስ ትእዛዝ እውን ምፍርራሕ ነይሮም ኢየሱስ ጎይታ እዩ ጸላኢ ምንም ክገብረካ እንድሕር ዘይክኢሉ ማክሲመም ክገብሮ ዝኽእል ከፈራርሓካ ዝኽእል ኣብ ጥቓኻ ቀርብ እንድሕር ዘይክኢሉ ብጀካ ምፍርራሕ ካልእ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን ካብ 23-31 ክነንብብ ኮለና እንታይ ብለና ምስተፈትሑ ከዓ ናብ ሰቦም ከይዶም ሊቃውንትን ካህናትን ዓበይትን ዝበልዎም ኩሉ ተዛረብዎም እዚ ምስ ሰምዑ ብሓንሳብ ሓቢሮም ድምፆም ናብ ኣምላኽ ኣልዒሎም በሉ ወሰማይን ምድርን ባሕርን ኣባታትን ዘሎ ኩሉ ዝገበርካ ጎይታ ከምቲ ብመንፈስ ቅዱስ በኣፍ ኣቦና ዳዊት ባርያኻ ስለምንታይ ኣሕዛብ ሓረቑ ህዝብስ ከንቱ ሓሰቡ ነገስታት ምድሪ ተለዓሉ እቶም መኳንንቲ ድማ እግዚአብሔርን ንመሲሑን ክጻረሩ ብሓደ ተኣከቡ ዝበልካዮ እቲ ኢድካን ምኽርኻን ክኸውን ኢሉ ቅድም ዝመደቦ ምእንቲ ክገብሩ ብሓቂ ሄሮዶስን ጴንጦስን ምስ ኣሕዛብ ምስ ኣሌታት እስራኤል ኮይዶም ነቲ ንስኻ ዝቐብኣኻ ቅዱስ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣብዛ ከተማ እዚኣ ንምፅራር ተኣከቡ ሕጂ ድማ ጎይታይ ናብ ምፍርርሖም ረአይ ብስም እቲ ቅዱስ ወድኻ ኢየሱስ ምሕዋይ ሕሙማትን ትእምርትን ተኣምራትን ክኸውን ኢድካ ዘርግሕ ንባሮትካ ድማ ብኩሉ ትብዓት ቃልካ ክዛረቡ ሓቦም ምስ ለመኑ ከዓ እታ ተኣኪቦምላ ዘሎ ስፍራ ተናወፀት ኩላቶም ከዓ መንፈስ ቅዱስ መልኦ ቃል ኣምላኹን ብትብዓት ተዛረቡ ይብለና ስምዑኒ ሰብዶ ካልእ ሽግር ክመጾ ይጽልዩ እዞም ሰባት ብሓደ ሰብ ኣሕዊኹም ተባሂሎም ሚሂርኩም ተባሂሎም ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ነጊርኩም ተባሂሎም ክንደይ ኣግባዕቢኦም ኣፋንዮም ሞምሲ እንታይ ኢሎም ጸልዮም ትፈልጡ ሞር ጎይታ ሞር ሰባት ይሕወዩ ሞር ሰባት ይፈወሱ ሞር ሽግር እዮም ዝጽልዩ ዘሎ እግዚአብሔር ስሙ ይባረክ ፈቃድ አምላክ ከም ዝጸለዩ በዚኻ ትፈልጥ ገሊእ ሰብ እንታይ ዝብል መሲልኩም ኣብዛ ምድሪ ክትመላለስ ኩልኻ ብጥበብ ክትመላለስ ኣለካኮ ገለብለካ ማለት እዩ ነፍሱ ክፈቱ ኮሎ ወይ ድማ ካብቲ ናይ እግዚአብሔር ፈቃድ ክወጽእ ክሓስብ ኮሎ ክፈርሕ ኮሎ ብጥበብ ንመላለስ ይብል ማለት እዩ ጠቢባን ስለዘይ ኮይኑ ይኮኑ ነዚ ጸሎት ጸልዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጻውዒቶም ንሱ ስለዝኾነ ነዚ ጸሎት ጸልዮም ክብርን ጎይታ ይኹን አሜን ደቀ መዛሙርቱ ኢየሱስ ነቲ እቶም ሊቃውንት ካህናትን ዓበይትን ዝበልዎም ኩሉ ምስ ሰምዑ እንታይም ገይሮም እንድሕሪና ናብቲ ሰማይን ምድርን ባሕርን ኣባታትን ዘሎ ኩሉ ዝገበረ ጎይታ ብሓደ ልቢ ናብ ምጽላይ እዮም ኣትዮም ሎሚ ኣነ መልእኽቲ ኣለኒ እግዚአብሔር ይመስገን ባይብል ስታዲ ከካፍለኩም ኣይኮንኩም መጽ ሎሚ መዓልቲ በዚ ቃል ገይሩ ጎይታ ዝዛረበና መልእኽቲ ኣለዎ ኢየሱስ ጎይታ አሜን በሓንሳብ ሓቢሮም ድምጾም ናብ ኣምላኽ ኣልዒሎም ዝብል ቃል ንሓድነቶም ይዘርኢ አሜን ዶ ዩኒቲ ኣብዚ ከይተዛረብ ኩሉ ከሓልፎ ዘይደልዮ ሓደ ኣገዳሲ ሓሳብ እንታይ እዩ እቲ በሓንሳብ ሓቢሮም ድምጾም ናብ ኣምላኽ ኣልዒሎም ዝብል ቃል ኩላቶም በብዝመጻሎም ሓሳብ ይጽልዩ ወይ ኩላቶም ይዛረቡ ነይሮም ማለት ኣይኮነን ኦኬ እንታይ ደኣ ሓደ ሰብ ይመርሕ እቶም ዝተረፉ ኩላቶም አሜን እናበሉ ምስቲ ብጸሎት ዝመርሖም
ሰብ ይሰማምዑ ነይሮም ማለት እግዚአብሔር ይመስገን አሜን بخمي كمويل كان دحريلكمني نتي دحرتي بحنساب حبيرهم دمصوم ناب املاخ على اليوم بلو زبل قال تصحيفو زلو قال بمنباب كننبب كلنا ازي زبلو زلوخو حق مخانو ابو نريئنا يسوس كويتاي اتي بحنساب حبيرهم دمصوم ناب املاخ على اليوم بلو زبل قال بحاده لبي بحاده حساب بحاده منفس كوينوم يصلي خمز نبره يزرينا امين دو بحنساب كوينوم يصليو كم زنبره زريئنا امبر كله اتحاده يمسجن اتحاده خغسص كله اتحاده يمسجن كومو مالت هيكونن كمز اب غوباينا زرئي مالتي ابزي بزعبا ناي سممع وي دما تسمامي اخا تصليو صلوت اجريمنت بريريز زارب زلو እግዚአብሔር ይመስገን አሜን ዶ አበተ ክርስቲያን እንታይ ኢናስ ኢናዘለና እንደሕሪልካ እዚ አግሪመንት ፕሬየር ዝበሃል ነገር አይተረዳአናን ክልተ ሰባት በሓደ ሐሳብ ተሰማሚኦም እንተ ጸለዩ ዝብል ሚስጥር አይተረዳአናን the spirit of agreement አበተ ክርስቲያን የለን እታ ሓደ ክግስጽ ኮሎ እታ ሓደ የመስግን ወይ ኮፍብል ወይ ቃል ይንብብ agreement prayer is very important. Look as بحنساب حبيروم مالت بحدا لبي بحدا حساب بحدا سمعت بحدا منفس دمصوم ناب املاخ على اليوم بلو إلو انتاي كم زبولو بقلت تصحيفو أميتولنا له بلو إلو زبولو كتصحفلنا خلو انتاي لوسي وسماين مدرن بحرن أباتاتن زلو خلو زقبر كاقويتا كمت بمنفس قدوس بأف أبونا داويد باريخا سلمنتاي حزاب حرقو حزبخا كنتو حاسبو نقستات مدر تلعلو اتومو خواننتي دمان اكزابيرن نمسيحون كتصاررو بحادة تأكبو زبالكايو اتي ايد كان مخرخان كخوون إلو كقدم زبان دمو مئنتخو قبرو بحق هيرودوسن بنتوسين مس أحزاب مس آلية إسرائيلن كوينوم نتي نسخا زقابا أخايا قدس ودخا يسوس كريستوس أبزا ختمازي أنا متصرار تأكبو حجي دما قويتاينا مفر الرحم رأي بسمت قدس ودخا يسوس محواي حموماتن تأمرتن تأمراتن كخوون إيدكا زرقح نباروت كادما بخلو تبعات كالكا زاربو حابوم إلوم يمتقليم اكزابير يمسكن ازي تزي تصالوت نير ازي ناي تصالوت عرستوم نيرو أبزي حسابيهم كلاتهم تسماميعهم تصاليهم اكزابير يمسكن آمين دو إذن تاي زاريئنا كلاتهم بزي حساب زي تسماميعهم بحبرت نزي تصالوت كمزي تصاليو زرد أنا اكزابير سمو بروخي هون أبزي زمن زي قودي لنا زلو حق اخن الزارب ندحر كوينا إذا عينت حبرت يبلنا قويتا يسوس كريستوس نتوم نأغاننتي بحالك أغاننتي وي ببئل زبولي زوت إلوم مسبلوو أبعاد تزاربو أبك علالو لومي قويتا ززاربنا نقرالو قدسان تسميعنا يو نزي أونجيل ماتيوس أسر تخلتك هاب إسران أربعتن كسا إسران شمونتن كوم أون أبلوك أسر تحدك هاب أسر تحمشك هاب إسران كلتن كنرخبو نغقلينا أنا دليل له أب قطر إسران حموشتن ماتيوس أسر تخلته إسران حموشتن قويتا تزاربوي كاب إسران كلتن كسا إسران شمونتن زلو كان ببيمو بزا حساب زي قويتا استزاربن نگر ككافلكم يسوس قويتا دحر زخاء غانين زحادرو أور عباس نابو أمتو نابي يسوس أمتو نسو دمانت أور عباس زرئن ززاربن غيرو أحويو كبرنو قويتا يخون آمين دو اتوم حزب كلهم كأزس ود داويد دخونيو إلهم أستنكروا فريساويان مسمعو جنا إزي ببيئل زبون اتحلق أغاننتي نغاننتي أيوت أمن بلو بقى ببيئل زبون زوت زلو بتي حلق أغاننتي غيريو نتوم أغاننتي زوت إلهم يسوس حسابهم فليتو بلوم نحد حدا التفلاليت صبوك غيركم سمعنا قدساني ازيا قال يدلي زلهو يسوس حساباتهم فليتو بلوم نحد حدا التفلاليت كل منغست تعنو حدا نحد حدا التفلاليت كل ختما ويس بيت دما ايتنبرن يايلو
ሰይጣን ካብ ዘውጾ ንሓድሕዱ ተፈላለየ እታ መንግስቱ ደኣኻ ከመይላ ትቀውን ኣነ ነጋንንቲ ብብኤል ዘቡል ዘውጾም ካብ ኮንኩ ደቅኹም ደኣ ብመን የውጽዎም ኣለው ስለዚ ንሳቶም ፈራደኹም ክኾንዮም ኣነ ነጋንንቲ ብመንፈስ ኣምላኽ ዘውጾም ካብ ኮንኩ ግና እነሆ መንግስቲ ኣምላኽ ናባኻትኩም መጸት ይብለና ኣለኹም ዶ ምሳይ ጎይታ ኢየሱስ እንታይ ኢሉ ንሓድሕዳ እተፈላለየት ኩላ መንግስቲ ተኣኑ ንሓድሕዳ እተፈላለየት ኩላ ከተማ ወይስ ቤት ድማ ኣይትነብርን ኢሉ ሰይጣን ካብ ዘውጾ ንሓድሕዱ ተፈላለየ እታ መንግስቱ ደኣ ከመይላ ትቀውም ኢሉ ኣብዚኣ ክትሕዙለይ ደለይ ዘለኹ ሓሳብ እንታይ እዩ ብዛዕባ ሓድነት ሕብረት ዝብል ሓሳብ እግዚአብሔር ይመስገን ሰይጣን እንኳን ነቲ እኩይ ስርሑ ብሕብረት እዮም ዝሰርሑ ኣጋንንቲ ሓቢሮም እዮም ዝሰርሑ ዩናይትድ ኮይኖም እዮም ዝሰርሑ ኢሉ ይዛረብ ዘሎ ኣብዚ ጎይታ እንታይ ዝብል ዘሎ እንድሕሪልና ሕብረት እንተዘየለ ሓድነት እንተዘየለ እንወት ጥፍዓት ይዝኸውን ይዝብለና ዘሎ ኣለኹም ዶ ምሳይ ኣብቲ ሕብረት ዘይብሉ ኪሳራ ይዘሎ ኣብቲ ሕብረት ዘይብሉ እንወት ይዘሎ ጥፍዓት ይዘሎ ንሓድሕዳ እተፈላለየት ኩላ መንግስቲ እንታይ ኢሉ ተኣኑ ኢሉ ምፍልላይ ኣብ ዘለዎ ዕንወት ይዘሎ ንሓድሕዳ ተፈላለየት ኩላ ከተማ ወይስ ቤት ድማ ኣይትነብርና ኢሉ ጎይታ ኣብዚ ሓድነት ወይ ሕብረት ክሳዕ ክንደይ ንሕላውነትና ኣገዳሲ ከም ዝኾነ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝዛረበና ዘሎ ኣብ ዘመንና እንታይ ናሲኢና ወይ ጎዲሉና ዘሎ እንድሕር ኢልና ሓድነት ሕብረት ይጎዲሉና ዘሎ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ መብዛሕቴና ብዛዕባ ሕብረት ክንዛረብ ኮለና ናይ ቤተ ክርስቲያናት ምሕባሪና ንሓስብ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ዝዛረቦ ዘለኹ በቃ እትፈልጥዎ ካይመስለኩም በቃ ከምዘይ ትፈልጥዎ ጌርኩም ስምዑኒ ቅዱሳን ጎይታ ኣገዳሲ መልእኽቲ ኣለዎ ኢየሱስ ጎይታይ ብዛዕባ ሕብረት ክዛረብ ኮለኹ ገሌኹም ኣብ ኣእምሮኹም ዝመጽእ እንታይ እዩ ኩለን እተን ተተጎጅለን ዘለዎ ኣብያተ ክርስቲያናት ብዛዕባ ብሓደ ምጥርናፍ ኢና ብኣእምሮና ዝመጽእ ኣነ ብዛዕባ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ ኣነ ብዛዕባ ናይ ልቢ ሓድነት ዝዛረብ ዘለኹ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ኮይንካ ኣብ ሓደ ተጠርኒፍና ዘለና ሰባት ብዛዕባ ናይ ልቢ ሓድነት ዝዛረብ ዘለኹ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን እንዳተገልገልካን ልብኻ እንተ ተፈላልዩ ምእካብና እንታይ ትርጉም ኣለዎ ኣብዚኣ ባይብል ስታዲ ከነጽንዕ ተዓኪብና ኣለና እንድሕር ሓደ ልቢ ዘይብልናስ እንታይ ትርጉም ኣለዎ ምእካብና ምእካብዳ ንእከብ እንዶ የለና ኣነ ብዛዕባ ናይ ልቢ ምትሓዝ ንሓደ ዕላማ ብሓደ ሓሳብ بحد لبي بحد منفس بزعبا منباري ززارب زلخو قوديلونا زلو زيو نحد إلاما كم زين نبرز أنا حتى فتر لي انبردو نحنا ناي كريستوس سعبتينا انبردو نحنا نكريستوس إن نبر سباتينا إلي حتى حنساب بزريقو نجر مالتي بزعبا حبرت كنا حاسب كلنا بزعبا حدنت كنا حاسب كلنا نحد إلاما بحد حساب بحد لبي بحد منفس بزعبا منباري زارب زلخو يسوس كريستوس كويتاي أبز زمن زلا بتخريستيان مالت عن النسخاتكم من أب حدنا زلو مستر كم تزقب أسترد أنا أي مثلنن مغنياتهم أبز زمن انتينا نري زلنا بولك خاموجياي كله نقلقلو عقلقلوت نقويتا نمر أي زي كونس نرأسنا كنرئيو كله قياسي إذا بمخانو خايو كله تي نايز زمن عقلقلوتات فرزي بلو عقلقلوت كوينو زولو قويتا يسوس كريستوس كونا عينا أحدكمن كتكدو فرخ تفريو دو يكون نيلونا كن كايد بزح فرخ تفريو نازم الدبكو خومن دو يكون نيلونا عبين لو دا تفرق 10 عامت غير بتخريستيان كساح حجي تقصر خمان اي وسخن حنت نفس خمان حدش نفسي ترينيها
اندحر نفسا زي دحنو لو اندحر نحنا هيوتنا زي لوت الله there is something wrong حجون نتقويتا زبولو دقي مخزاربو دس بلاني نحد حدا التفلاليت كل منغستي تعنو نحد حدا التفلاليت كل ختما ويس بيت دما አይትነብርና ስለምንታይ እንደህር ኢልና እቶም ጸላአትና ንጥፍአትና ሓቢሮም ማለት በሓደ ልቢ በሓደ ሐሳብ በሓደ መንፈስ ኮይኖም ስለዝሰርሑ ማለት ጸላኢና ሓቢሩ ይዝመጻካ ጸላኢና በቃ ብጥርኖፊ ዝመጻና ናባና መጽሐፍ ቅዱስ እንታይ ዝብል ጸላኢ ደሪኹ ተመጽይ ዝብለና ምሽ حبرت اندحر لنا إنا نزي نبتنو እግዚአብሔር ይመስገን አቦታትና እንታይ ይብሉ ሓባእ ቁስሉ ሓባእ ፈውሲዩ ሓቀይዶ ቅዱሳን ከምኡ ክብሉ ሰሚዕኹም ትፈልጡ ናይ ዓድና ክምስሉ ከሎ ቃል አምላኽ ኣብ ምሳሌ 28:13 ከምዚ ዝብል ቃል ከምዚ ይብል ገበኑ ዝኽውል ኣይሰልጦን اتزناززلو مو زحدغوغنا محرت يركب يلو لو ما حق تزراريبنا نابت እግዚአብሔር ዘዳለወልና በረከት ክንአቱ ይሕሸና አሜን ሸፋፊና ኻምኻድ ጽቡቅ አለናይና ጽቡቅ ዘየለና ክነስና ሸፋፊና ኻምኻድ ገበና ገሊጽና እግዚአብሔር አሪኢና ኣብ ቅድም እግዚአብሔር ተናዚዝና በደልና ሁሉ ሓዲግና محرت كاب እግዚአብሔር ተቀቢልና ናበረከትና ምእታው ይሕሸና መጽሐፍ ቅዱስ ኣብ ያዕቆብ 5:16 ከምዚ ይብል እምበአርሲ ይሉ ጽቡቅ ገርኩም ስምዕነ ቅዱሳን እምበአርሲ ምእንቲ ክትፍወሱ አሜን ዶ ፈውስ ትደልዩ ሰባት እንደሕር ኣለኹም ፈውስ ማለት ካብ ሕማምካ ጥራይ አይኮነን ብዙ ሕማም ይዘልና ብፍላይ ክርስቲያን በቃ ሕሙም በዝሕ ማለት እንታዩ ከምዚ አንቶ ይወርሽብ ዝሎ ዝነበረ በቤተ ክርስቲያን ዝቆሰለሎ በአገልገልቱ ዝቆሰለሎ ባዕሉ ብዞም ጾመዘ ዝቆሰለሎ ቁስል ይበዚሕ ዘሎ መጽሐፍ ቅዱስ ታይብለናሲ ዋላ ላይፍ ስታይልና ንባዕሉ ሕማም ምጻልናይ እምበአርሲ ይሉ ምእንቲ ክትፍወሱ ጥዕና ዘለዎ ላይፍ ክትነብር ብጥዕና ክትመላለስ እንታይሉ እታ ፈውሳ ነታ ጥዕና ዘምጻሲ ጥዕና ዘምጾ ወይ ድማ ፈውስ ዘምጽስ እንታይሉ ነሓድ ሕድኩም ሓጢያትኩም ብምትእምማን ይሉ አሜን ሓጢያትካ ብምንዛዝ ፈውስ ዝመጽ ይሉ እንታይሉ ያዕቆብ እምበአርሲ ምእንቲ ክትፍወሱ ነሓድ ሕድኩም ሓጢያትኩም ተአመኑ ምእንቲ ነሓድ ሕድኩም ጸሊ መጀመሪያ ሓጢያትካ ተአመን ደሓር ምእንቲ ሓውኻ ትጸሊ ትኽእሊኻ ጸሎት ጻድቅ በግብሪ ብዙሕ ተሰልጥ ይብል አይገርመኩም እምበአርሲ ምእንቲ ክትፍወሱ መጀመሪያ ፈውስ ርኸብ መጀመሪያ ባዕልኻ ሰሊ ፈውስ ተፈወስ ሓጢያትካ ተአመን دحار من أنت حدنا هنتصلي مالك እግዚአብሔር ይመስገን አሜን ጸሎት ጻድቅ በግብር ብዙሕ ተሰልጥ አይብል ዝገርም ነፍስ ወከፍና ጽቡቅ ጌርኩም ስምዕን ጎይታ ይባርኩም ነፍስ ወከፍና ነዝቃል እዚ አዚናይና ንፎቶ ብዙሕ ጊዜ ድማ በቃ ንጠቅሶይና እዚ ጥቅስ እዚ ብዙሕ ጊዜ ዝጥቀስ ጥቅስ ይሁን እዩ ኣብ ዝኸድ ከይኸድካ ይጥቀስ እዩ كساع كندي جن إزقال زي أب هيوتنا حكيو كساع كندي جن نزقال زي بتغكل نتقاملوا لنا مبزحتنا نزتقسي كنت أقص كلنا لومي شجرنا أبي كم زخونة خنقركم قدساني لومي شجرنا أبي كم زخونة شجرنا نتا إنبارسي ما أنت خطفوسو نحد حدكم حدكم تأمنوا تبلك على سجيرنا نابتا ما أنت نحد كلكم تقليو تقولوا تعد بقبر بزوح تسلت أتبلك على سلنا سجري هاك أيدو كم تقبل على التأسكو قصلنا محبعنا يو حمومات كوينا كم نتعرف غيرو نازلو كساع قبلنا زيك على عنايو كساع تبحبو دحر مقارجة نلما مدو حياتنا زيتنا زيزنا لو انت زتسألنا انت تسألنا زمت اقل قالي ايدو انتنبرلنا زخون زفتر نقر يلا
كاب قويتا معاسينا محرت فوسي زلمنا نقبل اندحر إلنا مس قويتا تغكل اندحر حالينا تراي اندحر حاتاتنا نحدهنا تأميننا تنازيزنا له حديقنا يتراي إيو قويتا دبخ زبلنا انت زي خوينو زفتر نجر أي كحلون صلوت صادق إلو امبر صلوت حتى عيبلن صبوك غيركم سمعني لو مزا قال زي صبوك غيرها تردعنا صلوت صادق إلو امبر صلوت حتى عيبلن صلوت كم دلاي زملال السب عيبلن صلوت بقى فنو سب عيبلن እግዚአብሔር ስሙ ይባረክ صلوت صادق إلو صلوت صادق بجبري بزح تسلط يا انتي ማለት ምከም ዝሆነ ትፈልጡ ዲኹም صادق كصلي كله زسنيو ነገር አሎ ይዝብል ዘሎ صادق كصلي كله ملكታት ይስዕቦ ይዝብል ዘሎ እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን ዶ ጸሎት صادق بجبر بزح تسلط ፕራክቲካሊ ጸሎት صادق ሲ ፕራክቲካሊ ዝረአይ ነገር አሎ አውትካም አለው ወይ ዝብል ኢየሱስ ጎይታይ بخريستوس صادقناينا زبل شفان አይሰርሕን ያ ንኽነግረኩም መብዛሕቲ ሰብ بخريستوس صادقناينا أنا صادق ገለ ንብሎ ነገራት አሎ يس بخريستوس صادق ያኻ መጀመሪያ بخريستوس صادقنا زبل شفان አይሰርሕን ቅዱሳን بخريستوس ዝጸደቅና ማዓሲና እንደህሪና كابتي كفو منجدنا مستملسنا مالت حتاتنا تنازيزنا كابتو اكوي منجدنا مستملسنا هنا بخريستوس صادقان تباهلنا تصوينا حقيقة قدوسان تملسكا خمتنا يقدمنا براخا እንዳነበርካ صادق ዝባሃል ነገር አይሰርሕኒ ክትብል ትኽእሊኻ ግን ኣብ ቅድመ ኣምላኽ ጽድቅኻ ይኮነን ዝረአይ ስለምንታይና ጸሊና ዘይነሰልጥ ሰባት እንኸውን ድሕር ኢልና ኣብ ናይ ጽድቂ ጎደና ንመላለስ ስለዘየለናዩ ካል ምን ምስጥር የለን ኣብ ናይ ጽድቂ መንገዲ ዝመላለስ ኣብ ናይ ጽድቂ ጎደና ዝመላለስ ሰብ ጸሎቱ ይምለስ እዩ ጸልዩ የሰልጥ እዩ ይንዋህ የሕጸር እቲ ዝጸልዩ ነገር ይቅበል እዩ እግዚአብሔር ስሙ ይባረክ كاب أبيات كريستياناتنا كاب نحدحدنا كسا أزناي مكففال ناي مجوججال منفت أريقنا زيوت آنايو ديابيلوس كبلت الناي حيلنا بليعو وزلو زي قدوسان باستر قلق سبو كله آمين تبل حونا أقلق كمير كله خا بقى كال وي موبايل كاتري وي كال نقر تقبر እግዚአብሔር ኣብ ሕብረት ኣብ ሓድነት ይሰርሕ ዲያብሎስ ድማ ሓደ እንድሕር ኮይና ስርሑ ከም ነፍርሶ ካብ ቤትና ዘይኮነስ ካብ ከተማና ካብ ሃገርና ጸሪግና ከም ነውጾ ስለዝፈልጥ ለይትን መዓልትን አንጻር ሕብረትና ሓድነትና ክሰርሕ ቆሎ ኢና ንሪዮ ኣነን ሓወይን ከይንሰማማ ይገብር ኣነ ኣብ ልዕሊ ሓወይ ኣብ ልዕሊ ሓፍተይ ከም ዝትስእ ይገብር ንስኹሙ ቅዱሳን ምፍልላይናዩ ንጸላኢና ዲያብሎስ ዓብ ዕድል ሂቦ ዝርከብ ከም ዝብለጸልና ገይርዎ ዘሎ ምፍልላይናዩ ናይ ኩላህና ጸላኢ ሓደ ከምቲ ጸላእትና ንጥፍዓትና ሓቢሮም ዝሰርሑ ኣነ ንስኻትኩምን ንጥፍዓቶም በሓድነት ክንሰርሕ ይግባአና ኣሜን ዶ ሓንሳብ ይገርመኒ بتعمي زغرمني نصلوت تاكيبنا وي نصلي إلنا نصلنا قالي يزمر قالي قال ينبب قالي دما قال ነገር ይገብር እዝንታይ ዘመልክት እንደሕር ኢልና ኣብ ሓደ ገጽ ዘይምህላውናይ ምሕረት ይግበረልና ከም ዝንገብር ሰባት አሜን ዶ ብዛዕባ ዝንጸሊ እንደሕር ተባሂሉ ብዛዕባ ተስተዋሃበና አርእስቲ ምስትነት ጸሎት ዝመርሕ ሰብ ኮይና ክንጽሊ አሜን ክልብል ዝግባአና መብዛሕቲ ጊዜ ዝርዮ ግና ከሙ ይኮነን እግዚአብሔር ምስተውዓልና ነፍስ ወከፍ ያሃበና አሜን ምስተውዓል ያሃበና ናይ ምቅብባል መንፈስ ተሰማሚኻ ናይ ምጽላይ መንፈስ ይርከበና እዚ ናይ ጎይታ መንፈስ ይርከበና አሜን እግዚአብሔር ነፍስ ወከፍና ይፈውሰና ጎይታ በመንፈሱ ገይሩና በሐድነት የምጻና
كم تعنتو يورشب زبلو زنبرة نحبر إلكا تحبرو هبرت يلن حبرت نحبر تباهيلكا تأكيبكا تمتش يكونن منفس أملاخي زكبكا منفس قدوس يناب حد النزمت إتا حد زقبر منفس تحيزنا تراينا حد ناب حد النزمت ناب حبر نحبر نقويتا كاب زفانو كم زنك أسا أزقورو إتا بحد اللبي بحد منفس كويننا أب قدميو نتصليو تصلوتي آمين دو قدوسان أب قدر سلسان حد انتاي بلسي مسلمنو خاا إتا تأكيبهم لا زلو سفرات تناوتت كلاتهم كا منفس قدوس ملؤو قال أملاخون بتبعات تزاربو بلنا نفس وكفهم بحد لبي بحد حساب بحد منفس كوينهم انتايم لميلو من دحرينا بسم تقدوس زغون يسوس كريستوس محواي حموماتن تأمرتن تأمراتن كخون إيدو خزرقح نساتهم دما بغلو تبعات قال كزاروبيهم لميلو سبيسيفيك تصلوت يم تصليو كم تصليو دما غويتا غيرو امين دو تصلوتنا سبيسيفيك كخون አለው እግዚአብሔር አምላክ ድማ ነቲ ከም ፈቃዱ ገይሮም ዝለመንዎ ጸሎት ሰሚዑ ክምልሰሎም ኮሎ ንሪ ኩላህና እታ ምስለመኑ ትብል ቃል ነስምረላ ምክንያቱም አዚያ ወሳኒት ቃል ክብርን ጎይታ ይሁን አሜን እታ ምስለመኑ ትብል ቃል እንታይ ተረዳአና እንድሕር ለሚንካ ከምትቀበል እንድሕር ዘይለሚንካ ድማ ምንም ዝፍጠር ነገር ከም ዘይላ ተረዳአና ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ማቴዎስ 7 ካብ 7 ክሳብ 8 እንታይ ኢሉና ዝለመነ ሁሉ ይقبل ዝደለየ ድማ ይረክብ ማዕጾ ኳሕኳህ ንዘበለ ይخፈተሉ ሞ ለምኑ ይወሃበኩም ድለዩ ትረኽቡ ማዕጾ ኳሕኳህ habሉ ይخፈተልኩም ይሉና ኣሎ እዚ ቃል እዚ ጎይታ ኢየሱስ ባዕሉ ተዛረበ ቃል ስለዝኾነ እሙኒ ለሚና ክንቀበል ኳሕኩሕና ማዕጾ خፈተና ደሊና ድማ ክንረክብ ግና ክንገብሮም ዝግቡና ነገራት አለው ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ዶ لمينا معاسينا نقبل كوحكينا معاسي معصو زغفتنا دليناس معاسينا نركب اندحر إلنا كمتي أبي يعقوب 4 كاب 1 كاب 4 تتصحيفونا زلو انتي بلسي اتي أما أخلكم زلو وقئن بأسن كابي يزمت زلو كابتي أباكالاتكم كوينو زواقع زلو فتوسقاكم ديكونن تمنى يمو يبلكم تقاتلون تقانقون مو حنتو كترخبو أيكالكمن تبعاسون تواجهون يخم سلزي لمنكم يبلكمن تلمن يخم أمو بفتوى السجاهم أنت تزروا بخفو سلزلمنكم أي تقبلون يخم أتن زموتي فقرنا عالم سي أملاخ تلقي مخان رايت فلتون يخم بعرفتاوي عالم مخان زدلي نسوت على أملاخ يزخوني له أبقدما يوحنس دما انتهي بلنا سلسته إسرانكلتن نتزازاتو النهلون أبقدم يباح زبلن نقبر سلزخونا نتن لمنو زبله كابو نقبلين له آمين ما عسيخا كاب قويتا تقبليز نقركم زلخو نتزازاتو النهلون أبقدم يباح زبل نقبر سلزخونا له نتن لمنو زبله خلو نتكابو نلمنو زبله كابو نقبلينايل أبقدما يوحنس مراف همشته كاب 14 حمشتهون كم تفقادو غيرنا حدا نغير تلمناي سمعناي اتا ابو زلنا تبعد دمازيو نتز لمنايو زبله كم سمعنا كاب نفلت دما اتي كابو زلمنايو لمانو درو خم زرخبنايو نفلطينا يبل كاب زخنن بوصناحنا قال انتاينا نمهار اندحريلكمني نتئزازاتو انحلو اب قدميو باحزبل انغبر سبات كنكون كم زلونا كنلمن كلنا دما بقنع منفس كم فقادو غيرنا خنصلي كم زغبانا اينا كاب زخبل زين مهار ناي غويتا دق مزامورت مس غويتا تخكل بمنباروم كم فقادو غيروم بمصلايوم زلمن وخبلو خلونري تزي كم فقادو غيرنا نصليو مس እግዚአብሔር ትክክል ኮይና مسو بقدسنا نتملالسنا نعو بمفرحن بمقطقاتنا بقدميو بممللاس نصليو ጸሎት ከም ንስማዕ ይዝቃል ዝነግረና ኢየሱስ ኮይታይ ካብ 32 37 እንታይ ብርሲ እቶም ዘአመኑ ሁላቶም ሓንቲ ልብን ሓንቲ ነፍስን ነበሩ ብሁሉ ብርክ ነበሩ እምበር
حدقوا كاب جنزبو إزناته يزبل أينبرومن حواريات كأب بزو حيل بزعبات نسائي قويتانا يسوس كريستوس يمسكرو نبرو أب كلهم كأب يتسقى نبرا كلاتهم مريت ويس أبايد تزلهم زبالة شيطهم نواقات التشت يمتسوه نبرو مو أب تقع إغري حواريات ينبروه نفسه كف كأك كم زدليه يمقلوه نبرو سهزي حد شقرو كواي نبروم يوسف كأب بحواريا برناباس تبحله ودمتسننا أسترقمو لواوي قبرص زعليتو نتزلو اغرات شيطو نتغنزب امتيو ابتقا اغري حواريات امبرو يبلنا سعبت خريستوس كابت زنبروم حدنت وي حبرت تلعاله كاب نغرات نلعالي اب لعل سبات يقدسو نيرم نزينا كاب اب زخفلي قولي حنريو امين اب نغرات زي كونو زقلبو نيرم اب سبات يم زقدسو نيرم اغزابير يمسكن نسبات يم اب خبرو زبو نيرم نزينا أبز خفل زي نري إزالنا إخزابير سمي يبارك أب سلاسان كلتن انتا يبلسي اتوم زآمنو كلاتهم حانت لبن حانت نفس النبارو بغولو برك نبارو مبر حادا قوا كاب غنزوبو زناتي زبل أي نبارو من يبلنا كاب زحادا نردو نگر انتايو ازوم سبات ناتنا زبلو نگر كم زي بلوم اتناتنا زبلو نگر وناني إخزابير كم زخونه كم تردو أمينان دري أمين دو كابز خفل زينا نردا اتي أبانك أكاونتهم زلو غنزبهم كم زي كونه اتي زنبرولو غزا كم زي كونه እግዚአብሔር ካብ እግዚአብሔር በሐደራ ዝተቀበልዎ ንብረት ከም ዝኾነ ከም ማሐድርዎ እግዚአብሔር ኣብ ሕቅፎም ዝሓቦም ነገር ከም ዝኾነ ዝተረድኦም ሰባት የም እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን بخل برك نبارو زبل قال انتاي مالتيو كلاتهم كابت ገንዘብ ይማአሉ ኔሮም ማለት ይክብርን ጎይታ ይሁን አሜን ሰብርኪ ማለት ሼር ሆልደር ማለት ማዕረ ይዝብጽሖም ክብርን ጎይታ ይሁን ገንዘቦም እኮ ይኮነን ግን ማዕረ በቃ ይዝብጽሖም ተገንዘብ አብ እግር ሐዋራት ተቀመጠ ገንዘብ ሲ ማዕረ ብጽሖም ኔሩ ከከም ዘልየም ድማ ይማአሉ ኔሮም እግዚአብሔር ይመስገን ሐንሳብ ነት ገንዘብ أب إجر حوارات مسامبرو اتجنزب كابت ساعة جميرو ناتهم مخانو تريفو ناي كلاتهم يخون مالتي آمين حوارات دمانو غلو ككم زليو كابتي ببجيزيو كاب جنزب يمقلوهم مالتي يسوس قويتاي كاب قدر 34 كسا 30 شوعاتن كينا هنا نبب كولنا نتي بخلو بركنا برو مو حدقوا كاب جنزبو ازناتي يزبلو زبل أي نبرم زبل قال بسفيحو كرد أن يلو تتصحفي እግዚአብሔር ይመስገን አሜን كلاتهم إلو مريت ويس أبايت زلوهم زبلة شيطان نواقات تشت يمصو نبرمو أبتقى أجر حوارات ينبروه ننفسه كف كأك كم زليو يمقلو نبرو سلزي حدا شكرو كوا أي نبرمن يوسف كا بحوارات برناباس تبع له ودمتصننا أسترجمو لواوي قبرص زعليتو نتزلو اغرا شيطو نتغنزب امطيو ابطقا اغر حوارات امبرو يبلنا ابزخ نردو زلنا حد عاب ነገር እንታዩ ነፍስ ወከፎም እቶም ንብረቶም ሸይጦም ንዋጋት ተሸጠና በሐዋርያት ዘምጹ ዝነበሩ ሰዓት ክርስቶስ ኩላቶም አይኮኑ ንብረቶም ሸይጦም ንስጥራይ ዘይኮነስ ኩላቶም እቶም ንብረቶም ዝሸጡ ዘበሉውን በሐደ ጊዜ ይኮንን ንብረቶም ሸይጦም ኣብዝተፈላለየ እዋን منفس أملاك التحساسبهم كله يوم نبرتهم زشطون نواقات تشطنا بحوارات زوجون يرم آمين أب كتر سلستان كنا نبب كولنا انتهي للناسي دز بالقال حواريات كا ببزو حيلي بزعبات نساء قويتانا يسوس كريستوس يمسكرو نبرو أب كلهم كا أبيت أقا نبري بلنا آمين أب كتر سلستان كنا تكرر لهم زلنا سلسة عبيت نتبتها هالو آمين تقدمت نتبي ببزو حيل زبلي زابير كبر نشمو يخون آمين اتخال ايد ما بزعبات نساء قويتانا يسوس كريستوس يمسكرو نبرو زبل حسابي ثالث ايد ما اب كلهم كأبيت اقا نبري يجبلنا اب قطر سلسان ازن سلسة تتقيسان اللو اندحر استبهلنا حواريات بزرهب واقات امي سوري اتحايلي انت ايلوسي
حوارات كببزو حيلي بزعبات تنساء قويتانا يسوس كريستوس يمسكرو نبرو أب كلهم كعبيت أقا نبريب لنا اتحيلي قدوسان وتسيئتنا يحدنتهم نكزابير أملاق بقدامنت مسرعهم نسبات بخلقاي درجة نسبات بقدامنا درجة ننواد دما بقى بخلقاي نكزابير أملاق بقدامنت نسبات بخلقاي درجة ننواد دما بسالساي درجة بمسرعهم اندهر استبيلنا حواريات بزرخو وقت أمي زقورو نگر انتاي نيرو اندهر إلنا بزعبا تنسائي قويتانا يسوس كريستوس مسباخي تنسائي وانا نيمل اقتوم حسابي نيرو كابزن مهارو انتايو تنسائي كسع كندي اقداس خمزخونة خمزخونة نانردا أنا نسخاتكمون بزعبا تنسائي يسوس قويتانا يسوس كريستوس كنسبب كمزولو ناينا كابزين مهار ثالثاي بوينت انتايلو ጸጋ አብ ኩላቶም ድማ እንታይሉ አብ ጸጋ ነበረ ይብል እግዚአብሔር ይመስገን አብ ጸጋ ማለት ሞገስ እግዚአብሔር ማለት አብ ኩሎም ከአ አብ ጸጋ ነበረ ክብለና ሆሎ እግዚአብሔር አቦ ክሳዕ ክንደይ በአአቶም ከም ተሐጎሰ በትዝገብሮ ዘበለ ክሳዕ ክንደይ ባህ ከም ዝበሎ ይዘርኤና አሜን እቲ አብ ኩሎም አብ ጸጋ منبارو زريئنا انتايو اندحر إلنا هلونا እግዚአብሔር أم أخلوم كم زنبريو كبري نقويتا يخون قويتا بنغر كل يباركم أقو يبزحالكم نلوم زدالنا يو بايبل ستادي بزور دينا لنا تقلينا كنو دينا يداكم حفابل